بالنسبة la deuxième partie, غادي نشوفوا l'égalité de deux fonctions et représentation graphique. On dit que f est égal à g, ou bien deux fonctions sont égaux si et seulement si إلا كان عندهم يعني كما كتلاحظوا الميم إلا كان عندهم الميم domaine de définition ويكون عندهم les mêmes images. Donc on dit que f est égal à g si seulement si d de f est égal à dg. نحسبوا d de f ديال كل وحده فيهم ونشوفوا واش عندهم les mêmes domaines ونشوفوا les images. Est-ce que f de x est égal à g de x pour tout x dans d de f. وهذيك df غنسميوها مع دي جي يكون بحال نقدروا نسميوهم واحد دي وحده ولا كنخدموا بهم عادي دي اف والسلام. الوغ باش نفهموا مزيان دونك غادي نشوفوا هاد ليكزامبل هذا. غناخذوا جوج لي فونكسيون. اول حاجه غادي باش نشوفوا واش سون ايغال ولا لا، تنقولوا بعدا سون ايغال ولا سون ايغال بحال ماشي مشكل. غادي نشوفوا لو دومين دو ديفينيسيون ديال شاكين دي فونكسيون. دونك غنبدا ب اف. دونك دي اف كتحتوي على شرط واحد اللي هو ما داخل الجذر خصو يكون موجب x exposant 3 plus x carré soit positif. دونك سنحل هذه المتراجحه. بطبيعه الحال خصنا ان طابلو دو سيني غنفاكتوريزيها شويه وندير ان طابلو دو سيني. دونك فاكتوريزي ب x carré تعطيني x plus 1 supérieur ou égal à 0. alors غادي ندير ان طابلو دو سيني وغادي نشوف لي غاسين اي لي كلير راه باينين. لي غاسين ديال x كاري باينين دونك de moins l'infini jusqu'à plus l'infini x plus 1 ثم الضرب x كاري فاكتور دو x plus 1. بالنسبه ل x كاري تتنعدم في الزيرو، عندها غاسين واحد اللي هو 0. بالنسبة ل x plus 1 عندها moins 1 comme racine. دابا نكمل لي سيني ديالنا، نكمل لي راسين باردون ثم نعمرو لي سيني. بالنسبة ل x كاري لي توجور بوزيتيف على اليمين وعلى اليسار بلس لأن بولينوم دو دوزيام دوغري. بالنسبة لبولينوم x plus 1 à droite le signe de a ou à gauche le signe de moins a. donc plus moins. pardon. دونك غادي ندير القسمة دونك موان بلس على بلس هي فوا الضرب وليس القسمة الضرب دونك بلس. الوغ دي اف ايسي يعني تو لي ريال باش يكون هاد المتراجحة اكبر من يعني هاد ليكسبرسيون تكون اكبر من الصفر، بمعنى عندنا من موان زان جوسكا بلس لانفيني كما كتلاحظوا لتحت. دونك ندوزو لدي جي. دونك عندنا نفس الشيء شرط واحد اللي هو ما داخل الجذر يكون موجب x plus 1 positif. alors tous les réels tels que x supérieur à moins 1 donc يعني من moins 1 jusqu'à plus l'infini. دونك كما كتلاحظوا الشرط الاول محقق d de f est égal d de g. Maintenant, passons à les images. واش عندهم le même image pour tout x dans d. donc pour tout x dans d شنو غادي ندير؟ غادي نحسب f ولا g ونشوف واش تلوحني في الاخرى يعني لي زيماج واش بحال. دونك مثلا غنبدا مثلا من f مثلا ونشوف واش غتعطيني g. donc commençons donc par f de x est égal la racine de x exposant 3 plus x exposant 2. donc انا غادي نفكر انني نعمل ب x كاري. donc x كاري كون فاكتور دو x exposant 3 غادي تبقى لنا x وفي الجهه الاخرى تبقى 1. دونك الان بويسك x كاري بوزيتيف حتى 1 بلس x غتكون بوزيتيف، اذا يجوز انني نوزع الجذر. دونك الجذر فوا الجذر. دونك جذر x كاري فوا racine de x plus 1. donc racine de x carré elle est claire toujours est égale à la valeur absolue de x fois racine de x plus 1. donc كما كتلاحظوا يعني quel que soit x la valeur absolue de x au carré la racine de x carré كتساوي la valeur absolue de x
Donc racine de x plus 1. Donc شنو هي هذه هي g égale à g de x. Et voilà. Donc c'est un très bon exemple pour savoir l'égalité de deux fonctions qui ont les mêmes domaines ou les mêmes images. Donc passons à la représentation graphique d'une fonction. La représentation graphique d'une fonction est تمثيل مبياني كنرمزولو ب CF pardon CF. Donc CF هو واحد l'ensemble des points هي مجموعة من النقاط غادي تكون في المعلم في لو بلان x y ولا x f de x appartient لو بلان بطبيعة الحال tel que x appartient d de f و f de x هي l'image ديال هذاك ال x. دونك سيتادير يعني مثلا غناخد واحد المجموعة من النقاط m دي x y ونبقى نمثلهم عشوائيا في المعلم. دونك شاك اكس غنبقى ناخدو من دي دو اف وغادي نبقى نشوف ليماج ديالو بالداله نحسب الصوره ديالو ونبقى ندير قوسين ونبقى نمثل دوك النقاط. مثلا نفترض هادو هو ام واحد ام جوج ام 3. دونك فاش غنصير بيناتهم غادي تشكل لي ما يسمى بمنحنى كيتسمى ان كورب سي اف ولا كيتسمى لا كورب ريبريزونطاتيف تنرمزولو بالسي اف. دونك لا كورب ريبريزونطاتيف de la fonction f. Donc هذا هو المنحنى ديال une fonction numérique.